I believe ብዙሓት ካባና መንእስያት ካብ ናይ ወለድና ዘረባታት ናይ ዕሩኽትና ወይ ማሓዙትና ዘረባታት ኢና ንሰምዕ እዚ ድማ ኩሉ ሰብ ዝፈልጦ እዩ ማንም ሰብ ኣዴኻ ወይ ኣቦኻ ከም ዝግበር ይልካ ኣይትውዕሎን ኢኻ ዓርከኻ ወይ ማሓዛኻ ከም ዝግበር ኢሎምኻ ግን why not እንታይ ጽገም ኣሎ ክገብሮ እትብል ምኽንያቱ ንሶም እዮም ዳርጋ ኩሉ ግዜ መዓልታዊ ኩነብሩ ምሳኻ ወይ ድማ ምሶም ኢኻ ትውዕል ናይ ስድራ ቤትካ ዘረባታት ኩሉ ግዜ ንዓኻ ዝሓይሽ ዘረባታት ስለዝዛረቡ ክትመኑ ኢኻ ሕጂ ኸንተ ማማ ዝትገድፍና አንተ ባባ ዝትገድፍና ኦኬ ፈልጦኒ ይገል ትብል ዓርከኻ እንተ ኮይኑ ግን ኮሚት ትብሎናኻ ምናልባት እቲ ዓርከኻ ክገድፈካ ክእል ሶ ናይ ሎም ቪድዮና ህይወትካ ዝቀይር ምኽሪ ብፍላይ ድማ መንእሰይ እንተ ኮይንካ are you ready let's go ቀዳመይቲ ተጠንቀቕ ኣብ ደቂ ኣንስትዮ ክትበፅሕ ከለኻ yes ሓንቲ ግዜ 18 ዕድመ እንድሕር በፂሕኻ never እትናትካ ነፍስኻ ኣብ ዳንጀር ይዘሎ ደቂ ኣንስትዮ ትብል ሓደ ሻሂ ምስኦም ሻሂ ክሰትየ ትብል ኣመና ኣማስያኻ ትመፅእ እዚ ድማ ኣመና ዳንጀር ዕድመ ስለ ዝኾነ ንዓኻ ካሃሴካ ዝኽእል ንዓኻ ድማ ንመጻኢኻ ወይ completely destroy ክገብሮ ዝኽእል ወይ ድማ ናብ ጽቡቕ መንገዲ ክትገብሮ ከም ትኽእል ሶ ኩሉ ግዜ ንፈልጦ ኢና መብዛሕቲና ናይ ስድራ ቤት ዘረባታት ኣይንሰምዕን ኢና ናይ ዓርኪ ወይ ድማ ናይ ማሓዛይ ዘረባ ትሰምዕ እንተ ኮይንካ ግን ብፍላይ ድማ ኦኬ ኪድ ምዛጓል ኪድ እንተይልካ ትኸይድ ኢኻ ሶ ንስኻ think of it be smart ኣመና በሊሕ ክትኸውን ኣለካ ናይ ስድራ ቤትካ ዘረባታት ምሳ ኣይትኸዲሎምኻ ንስኻ ናይ ዕሩኽትኻ ዘረባታት ሰሚዕኻ ምሳ ትኸይድ እንተ ኮይንካ you will destroy your life ህይወትካ ኣመና ክባላሽዩ ኣመና ድማ ባሕ ብትንካ ኣትወዩ ሶ ተጠንቀቕ ኣብ ደቂ ኣንስትዮ ክትበፅሕ ከለኻ እዚ ዳንጀር ዕድመ እዩ yes እዚ ሕጂ ስድራ ቤትካ ወይ ድማ ስድራ ቤትና ይብሉና እዮም ጀስ ስምዓኒ ከም መንእሰይ መጠን ከም ዓርከኻ መጠን ጀስ ስምዓኒ ንዓይ ኣብ ከም ዝህሞት ንስኻ ሓንቲ ግዜ 17-18 ዕድሜኻ ምስ ትበፅሕ ናይ ካልኦት ዘረባታት ኣይትሰምዕን ኢኻ ናይ ዕሩኽትኻ ወይ ማሓዙትካ ሽዑ ድማ ሓደ ክትብል ምስ ኣዋልድ ወይ ድማ ምስ ኣዋልድ ክትዘውር completely your life will destroy so be careful ካልእቲ ኩሉ ግዜ ሜንተር ወይ ድማ ነቲ ንስኻ ክትበፅሖ ደሊኻዮ ዘለኻ ሰብ ዝበፅሕ ሰብ ረኣዮ ብፍላይ ድማ ንሕና ብዙሓት ካባና ኤርትራውያን ኩሉ ሰብ ደርጋ ሶሻል ሚድያ ዘይጥቀም መምህር ጆርጆ ዘይርኢ ሰብ የለን ኣመና በሊሕ ንሱ በቲ ዝህበና ፖዚቲቪቲ በቲ ንሱ ዝህበና ኣመና ጽቡቕ ሓሳባት መብዛሕቲና ተቐይርና መብዛሕቲና ድማ ናብቲ ጽቡቕ መንገዲ ትበፅሕ ንስኻ ፍለጥ መን እዩ ናትካ ሜንተር ንስኻ ነቲ ንስኻ በቲ ቋንቋኻ ድዩ ወይ በእንግሊሽ ድዩ ብዝኾኑ ነገራት በቲ ንስኻ ክትበፅሖ ደሊኻዮ ዘለኻ ነገር ዝበፅሐ ንዑ ረኣዮ ንዑ ርኸቦ ንስኻ ቴክኖሎጂ ክትኾን ደሊኻ ዘለኻ ቴክኖሎጂ ዝበፅሕ ሰብ ረኣዮ መታን ንዕኡ ክትኽተሎ ናቱ መንገዲ ክትኸይድ ፋይናንስ ክትኾን ደሊኻ ኣለኻ ንጆርጆ ድዩ ንዓይ ድዩ ወይ ድማ ንካልኦት ሰባት ንዕኦም ርአ ካልኦት ዶክተር ክትኾን ደሊኻ ወይ ድማ ደስ ዝብለካ ነቲ ንስኻ ሓሲብካዮ ዘለኻ ወይ ክትመሃረሉ ደሊኻዮ ዘለኻ ክትበፅሖ ደሊኻዮ ዘለኻ ንዕኡ ዝበፅሕ ሰብ ረኣዮ ትኽተሎ ኮፒ ጌርካ ድማ ኣብ ነብስኻ ተጠቀመሉ trust me በቲ ንሱ መንገዲ ዝኸደ ድማ ኣፕዴት እናገበርካ ክትኸይድ ከለኻ ካብኡ ናባኻ መፅዮም ንስኻ መንተር ክትኸውን ኢኻ ንስኻ መምህሮም ክትኸውን ኢኻ ምኽንያቱ እቲ ዝሓለፈ ሰብ ኦልሬዲ ሓሊፉ ግን ኣፕዴት ዘይገብሮ ንስኻ ትገብሮ ኣለኻ ሶ ኩሉ ግዜ መንተር ወይ ድማ መምህር መርኣያ ክኾነካ ዝኽእል ሰብ ድለ ሳልሰይቲ ጽቡቕ ልምዲ ምዝውታር ጽቡቕ ልምድታት ምዝውታር trust me ሓንቲ ግዜ 18-20 ምስ በፅሕኻ ብፍላይ ድማ ሓደ ንዓኒ ሽጋራ ንዓኒ ሽጋራ ነስተ ንዓኒ መስተ ነስተ ወይ ድማ ንዓኒ ምስ ኣዋልድ ንዝወር ከም ዝኽብለካ ከሎ ኖ ኣነስ ኣብ ከምዝታት የለኹን ናተይ ታርጌት ጎል ኣለኒ እቲ ኣነ ክበፅሖ ደለዮ ዘለኹ ክበፅሖስ መደባት ኣለኒ ሶ ኣብ ከምዝሎም ንሕራ ወዲቐ ጽባሕ ከወፅኦ ስለዘይክእል ኖ ኣያቶኒ ክትብል ከለኻ እቲ ሰብ ኣመና ይፀለእካ ሽጋራ ዘይትሰቲ እንተ ኮይንካ ፋራ ትሕሰብ መብዛሕትኡ ከም ኣብ ሃገርና ዘሎ ማለት ሽጋራ ዘይሰቲ ከምዚ ፋራ ዘይፈልጥ በልሕ ዘይኮነ ከምኡ ድማ ምስ ኣዋልድ ዘይከይድ ከምዚ ሓፋር ወይ ድማ ብኸምዚ ነገራት ይገልጽዎ
سو كل جزء تطبق لمدات جبر حنت جزء عسر شو منت عسرة خط بتصح خلها نسخة كالوت سبات شجارة مستن بولو نسخة كنا بتمرت تمهار ودما كالوت زخونة نعوم مسوم مس أول كزورو خلو نعخا كخونة كزخل صباح تارجت نعخا أبتزلع على درجة كبتصح كزخل نجرات تمهار أعبي نفسها personal development نخت عبي تعال never نيكال أزرباتات كي تسمع just تصبق لهم دخا كتمعبل فتح رابعيتي زي بزوحات من اسيات تحسينا بزوحات من اسيات كب برهان نبت المات كتوسدنا تخل زي رابعيتي the right friends زي مهلاو أمنا بلوت أركي زي مهلاو أمنا نبتزلع على طرز درجات كبت حكا زغل أركي زي مركب زي كونس زي مفتاش كل جزء حسب أنا كل جزء زارب أبز فيديوهات نعطيه حجز كحسب أقول له أركا خوي محاز خمني صحافي مغوي أب حنقول كجورمو نسوني بحق يتأمكالو نس نفس خاتم مرامر دزم ما تركب نيشتي خاب حد عبء تقم زبها لي يقولون أب حجو مو حسبه زود حجي كاب ويزاقوال ويزودي نابس المات يودق كارلو ويس كاب المات نبرهاني يتوكالو نبرهاني ملسكالو think of it be smart نسخة من اسيح هذا اللخا عسر شو منتع استراتات النهالخا كمزي نسخة حاسبكا كتوصو just be smart حسبها بلو نزا حجي فيديو ترئي زلها نسكة بحر نعلل كم فرينس كم عروق الناس كنا علل عركا خامنيو فليت كيو أموز عركا خا يتقمن كارلو يلن أيتقمن كان just live good of just completely متان هوت كان ختصل متان هوت كان نبتزل على درجات تخيد just good of ولا حنت زيت أمن كان تخينو just نحرد زبال سكات راين تخينو واي مسؤول تخون واي مسؤول راي كل جزء هوت كان تحلفه مخنياتو بحارس لزعبخه بحارس صبو هوت لزحلف كان يقدم شجارة مست أول نابل كاس لزحلف كيو no be smart my brother come back تملس ناتكا هوت مراح ناتكا نبتتصبق من قد انها تخيد فتش إذا عركها وإذا ما حزاخي نفعت انت زي كونت كابلومي تفليا يعني موداتا كي تفرحنا خط ودق ويدما كي تفرحنا خي تقاقع never تقم زباحري يقولون especially حانتي جيزي كاب عسرتات علم الحرابة يخا ازي عبد نسخة جيكتات كتقبرو لزلكا عدميو no problem سلاتات ولا يخون تقم زباحري يقولون حانتي جيزي نحرا وديكا كتسيخا جيغان نحرا جيركا كاوخت معاريخا never زي فتنا doing something is better than nothing زخون نقرات من فتاش نسو يبلت كاب والحانتي سوئلكا كاب كوف مبال be smart كي تفرح نيشتي الله خوي دما عركي ما حزاي كم زخطب لنيا وي سدرا بيتي كم زخبلون يوم كم زندحرا جيغا غيره وي دما ندحرا وديقه زبل نقرات اللوم never نيكال أزرباتات كي تسمع ناتكا من قد فلت ناتكا من قدي نابي تخيل لخا أب حنقول كجيركا ناوك تخيل دايركشن كفد كي تفرح نخي تودق جيجاتات نخي تقبر كي تفرح سو كل جزء نسخات قبرو جيجاتات فلما كتقاقي لك قبرو مخنياتو كي تقاقي سب نابتو قنع من قدي اي كيينيو سو نسخات زخون نقرات كتقبرو دي اللي خايوز اللها نقر أب حنقول كاولا وقروت أصغم زباحر يقولون قن انتاي جيجا جيركا انتاي كتمحارو اللي اخا أب حنقولك كتقبر عليك thank you so much كوموتو بليز أبزي لاتكم من استياتبل نزا فيديو توقو كومودما سبسكرايب نزا channel كومودما لايك نزا فيديو بزو حد كمانا سبسكرايب اي قبرنا نزلنا so please سبسكرايب نزا channel كومودما لايك نزا فيديو thank you so much سابني مزا فيديو خسار رخب سلام أخوم peace